السلام علیکم سنگتک نندا وقت موجود ترکی تھی استنبول حضرت ایوب انصاری رحمت اللہ علیہ مزار نہ کنڈ اینگ اٹونک مزید نمے گڑاس نشان اتنے دا کرے ترکی نہ بیرک خننگ اوری موسم ماشاء اللہ باز پیارا ہے انوں کی خنر سنگا تک داڑے لکھو کہ ایوب سلطان تاریخی مرکز داؤ تو زبان لکھو کہ بے شک تاریخی و مرکز سے سنگا تک نن باز خورک بسنونک ایوب سلطان اراوڑ کے نم پارے سے ماشاء اللہ باز تاریخی و جاگا سے کرے حضرت ایوب سلطان اکول مس تعارف کے وی تنوع وہ کرے سے صحابہ سے باز افضل اور کرے حضرت محمد صلی اللہ علیہ وسلم کرے انہیں مہمان ام مسنے ادا انہیں تعارف مون پمون مزار شریف تھے یعنی قبر تھے دے انہوں میں انشاءاللہ زیارت کرے پھر انہوں میں کوشش نہ کرنا تھی رنگ رنگ تسبیق بھائی ٹھنگو داڑے پرفیوم اکتی خوک دا مزار شریف نہ بیرونی منظر ہے نشان اتنا انوں خانے دے مون پمون ترکی نہ جنڈا خلو کے مو دروازہ ہی فیمنگا مون پمون دروازہ کرے ایوب سلطان رحمت اللہ علیہ نہ کرے قبر شریف نے اور دا کرے مسجد سنگا تک دوں کے پارے سنن بسن دا کرے مسجد حضرت ایوب سلطان رضی اللہ تعالیٰ عنہ قبر نہ خڑکا کیا معذرت کے ساتھ وہ مزار شریف افس دوں کہ ننا آئے مرے رہے سے سمپل و قبر سے مخلوق بر ایک دعا کے دا مسجد ارتنا گناہ تھا مغفرت کے انوں کے دا سے ڈیسٹ کل قبر و خنے رہے مزار شریف نہ تیٹھی نہیں گٹوں نکنن انوں کی سنگت اگر میں پارے سنک مزار شریف نہ تیٹھی کرنے تو مناف خیر مناسب اف ان میں نشانی تھی بات ہے خبر حضرت ایوب انصاری رحمۃ اللہ علیہ یاسین شریف خوانیں گے کس دعا کریں گے ان کے بارے سن میں ایشان تنگٹوں تاریخی اگلاتے ہونا کرے انہیں قدم تھا نشان ارا کی خالہ لنگا نے حضرت ایوب انصاری رحمۃ اللہ علیہ وسلم دا کرے نت نشانے حضرت محمد صلی اللہ علیہ وسلم نہ نت نشانے خانے سے سنگتن لکھو کے